اے ہݨ تہاݙے سامݨے ساݙے مہمان ذاکر علامہ مختیار حسین سکوی صاحب، میلسی والے، لودھراں والے پڑھدے پئین، تے انہاں کوں توجہ نال سݨسو۔ بہت بڑے پڑھݨ والے بندے ہن، تے ایویں فرض ادا نہ کریسو، ساݙے مہمان ہن، توجہ نال سݨسن اور تہاکوں مجلس سݨویسن۔ بآواز 1 وڄے تک اے پڑھسن۔ جی۔ بآواز بلند صلوات پڑھو۔ ݙیکھو کافی سارے ٻیٹھے ہو، بآواز بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جزاک اللہ سئیں، ماشاءاللہ جی۔ سرکار، اے بانی صاحب دی والدہ صاحب کیتے دعا منگسو، مولا شفا ݙے تے اوندے بھائی کیتے۔ یا مولاتي يا فاطمة بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. أفوض أمري إلى الله، إن الله بصير بالعباد. دعا ہے کریم اللہ تساں جملہ مومنین و مومنات دے اے لحظات عبادت اچ شمار فرمائے۔ وقت قبولیت ہے اور دعا بھی تہاݙے واسطے ہے۔ کوشش فرماؤ آمین بلند آواز نال آکھو۔ جتنے جتنے قدم اس ذکر پاک کے چل کے آئے ہو، مالک ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرمائے۔ جملہ مومنین، خاص کر جنہاں مومنین نے اس ذکر پاک کے جس حوالے نال بھی شرکت فرمائی ہے، مخصوصاً مالک قبلہ عابد شاہ صاحب، ثقلین شاہ صاحب دی توفیقات خیر اچ اضافہ فرمائے۔ اے ذکر دا ثواب انہاں دے مرحومین دی ارواح کوں ایصال فرمائے۔ مالک ساکوں صحیح معنی عزادار خانوادہ اہل بیت علیہم السلام بݨݨ دی توفیق عطا فرمائے۔ عزاداران دی خود حفاظت فرمائے۔ دشمنان اسلام، دشمنان اہل بیت، دشمنان عزاداران سید الشہداء کوں نیست و نابود و تباہ و برباد فرمائے۔ جتنے مومنین علیل ہن، صدقہ خاص کر جناب سیدہ زہرا سلام اللہ علیہا دا، جتنے مومنات علیل ہن، خاص کر پروردگار ثقلین شاہ صاحب دی والدہ محترمہ کوں صحت کلی عطا فرما۔ مالک دلاں دے راز ڄاݨݨ والی ذات ہے، جتنے خالی ہتھ بھی تیرے عظیم دربار اچ بلند ہن، مالک ساݙے گناہاں دو نہ ݙیکھ، اپݨی رحمت واسعہ دو ݙیکھ۔ صدقہ عباس باوفا دے کٹے بازواں دا، مالک خالی ہتھ خالی واپس نہ لوٹا۔ حقیقی ذکر دے وارث دے ظہور اچ تعجیل فرما۔ کوشش فرماؤ انہاں دعاواں دی قبولیت واسطے صلوات بلند پڑھو اور سارے پڑھو مل کے۔ مجلس دی قبولیت و اپݨے مرحومین دے بلندی درجات واسطے کوشش فرماؤ، صلوات بلند تلاوت فرماؤ سارے حضرات۔ اگر محسوس نہ فرماؤ، میکوں یقین ہے کہ اگر تساں پڑھݨا چاہو تو اس توں سوہݨے رنگ اچ بھی صلوات پڑھ سکدے ہو۔ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ بانی دا کم ہے اہتمام کرݨا۔ جس جس دے حصے چ ہا او بارگاہ پہنچ ڳئے۔ اور قبلہ شاہ جی، میں بارہا درود دی زحمت ݙیندا پیاں۔ شاید کجھ بھائی جوان بے نیازی پئے کریندن۔ ہک جوان بھی میرے سامݨے ایسا نہیں جیڑھا عظمت درود توں واقف نہ ہووے۔ ڄاݨدے ہو درود تقاضائے محبت ہے، بلکہ آکھ سڳدے ہو مولانا پچھاں رہ ڳئے ہو، تقاضائے محبت ہی نہیں بلکہ تقاضائے مودت ہے۔ تقاضائے مودت ہی نہیں بلکہ عشق ہے۔ عشق ہی نہیں بلکہ اجر رسالت ہے۔ مہربانی بابا جی، اجر رسالت ہی نہیں بلکہ ماں دی شرافت دا ثبوت ہے۔ کوشش کرو صلوات ایسی پڑھو جیویں گھرانہ لائق صلوات ہے سارے حضرات۔ زندہ و سلامت رہو بھئی۔ آخری مرتبہ ایسا درود پڑھو کہ ستویں سرکار سب تے راضی ہو ونڄے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات رضيت بالله ربا وبالإسلام دينا وبالقرآن كتابا وبمحمد نبيا. بلند صلوات۔ کوشش کرو چا، کوئی حرج نہیں، بآواز بلند صلوات پڑھ لو، عبادت ہے۔ وبالكعبة قبلة وبعلي وليا وإماما والحسن والحسين، عظمت حسنین تے صلوات۔ والصلاة والسلام على الرسول النبي الأمي المكي المدني العربي القرشي الهاشمي سيدنا ومولانا أبي القاسم محمد وعلى ابن عمه وكاشف غمه ودافع همه۔ گھبرائے تاں نہیں ٻیٹھے؟ میں تاں سمجھا شاید پریشان ہوسو، بھئی کیݙے مول صاحب دے واسطے نال واسطہ پئے ڳیا۔ قبلہ شاہ جی، تہاݙے سامعین دی محبت ݙیکھ کے، کھلے چہرے ݙیکھ کے، اگرچہ میرا ڳلا ڈسٹرب ہے، مگر اجازت ݙیو تو تہاکوں اتھائیں مولا دی عظمت دا وی ہک جملہ سݨاواں۔ الذي هو زينة المسجد والمنبر، فاتح الأحد والبدر والحنين والخيبر، ساقي الحوض والكوثر، علي أمير المؤمنين، نعرۂ حیدری۔ ولعنة الله على أعدائهم ومنكري فضائلهم وغاصبي حقوقهم. أما بعد، فقد قال الرحمن في القرآن: بسم الله الرحمن الرحيم. أزلفت الجنة للمتقين. وقال رسولنا الأعظم صلى الله عليه وآله وسلم: إن الحسين مصباح الهدى وسفينة النجاة. صلوات بآواز بلند تلاوت فرماؤ سارے حضرات۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ جزاک اللہ جی۔ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ سلامت رہو، سلامت رہو جی، آباد و شاد رہو۔ مولا تہاکوں سلامت رکھے۔ دعا ہے مالک لحظات عبادت وچ شمار فرمائے۔ جتنے جتنے حاجات رکھدے ہو، اس ذکر دا صدقہ کوئی مومن بھی اس عظیم دربار توں خالی دامن واپس نہ جائے۔ ہر مجلس وچ دعا ہے، او اکھ کݙہیں بھی کہیں دنیا دے غم وچ نہ رووے، جیڑھی اکھ آل محمد دی مظلومیت تے وسدی ہے۔ عزت مآب، واجب الاحترام سادات و مومنین، کروڑاں حمد اس کریم اللہ دے، جس 14 دے خالق نے ہک مرتبہ پھر ساݙے حصے اچ اس ذکر جیسا پاکیزہ رزق رکھا۔ قبلہ جی، عموماً جݙاں انسان لفظ رزق سݨدے تو اس دے دل و دماغ اچ کوئی کھاوݨ پیوݨ دی چیز ہی آندی ہے۔ مگر معصوم فرمیندے، رزق فقط کھاوݨ پیوݨ آلی چیز دا نام ہی نہیں، بلکہ ہر او عمل، ہر او فعل جس وچ اللہ دی رضایت ہے اور 14 دی رضایت ہے، او رزق الہی ہے۔ تساں گھبراندے تاں نہیں پئے؟ اور پھر خوش نصیب ہو تساں لوگ، خوش بخت ہو تساں لوگ کہ اللہ نے تہاکوں علی جیسا امام عطا فرمایا۔ مالک نے 14 لاریب اور بے عیب ہادی عطا فرمائے۔ بزرگو، ایسے ہادی، ایسے رہبر، بھائی جان، ایسے سرپرست کہ نہ کوئی انہاں دی ذات اچ شریک ہے، نہ ہی کوئی انہاں دی صفات اچ شریک ہے۔ جزاک اللہ، جزاک اللہ، مولا سلامت رکھے بھئی جیڑھے ذکر دی زینت بݨدے پئے ہو جی۔ اور پھر میرے بزرگو، بھائیو، علی ولی اللہ پڑھݨ والے دی بنیاد دو چیزیں، ایک قرآن ہے، ایک اللہ دے نبی دا عظیم فرمان ہے۔ میرے شیعہ سنی بھائیو، اساں اوہو منݨے جو قرآن آکھے یا اوہو منݨے جو اللہ دے نبی دا فرمان آکھے، اس توں علاوہ تاں اساں کجھ ڄاݨدے ہی نہیں۔ گھبراندے تاں نہیں پئے تساں میرے واجب الاحترام مومن؟ قرآن منݨا ہے یا اللہ دے نبی دا فرمان منݨا ہے؟ تہاݙی محبت ݙیکھ کے ہک جملہ ٻیا ودھاواں، بلکہ قبلہ جی انج بھی آکھاں تاں بے جا نہ ہوسی، اساں قرآن کوں بھی منݨا ہے تاں مصطفیٰ دے آکھݨ تے۔ ہاں قبلہ جی منݨا، میں کیا ڄاݨاں، اللہ دا کلام ہے، جبرائیل دے ذریعے سرکار تک پہنچا ہے، سرکار فرمایا ہے تے میں منݨا ہے جو قرآن ہے، اللہ دا کلام ہے۔ پہلا جملہ آکھ کے میں تہاݙی طبیعت ݙیکھاں بھئی تہاݙا کی پروگرام ہے۔ میرے بزرگو بھائیو، اس دا مطلب ہے اساں اوہو منݨے جو نبی آکھن۔ بیدار رہسو تاں میں ݙو جملے نظر کرݨے۔ اساں اوہو منݨے جو نبی آکھن۔ ہݨ اگر اللہ دا نبی چا فرماوے، برز الایمان کلہ الی الکل کفر، کل دا کل ایمان کل کفر دے مقابلے چ پیا ویندے، علی آلیں دا کیڑھا قصور ہے؟ نعرہ جزاک اللہ۔ حیدری۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ سلامت رہو جی، سلامت رہو جی۔ قبلہ شاہ ہوراں دی محبت ہے، 2 سال پہلے ہی حکم کیتا ہانے تے میں نہ پہنچ سکا۔ میں اڄ کوشش کیتی ہے، میں جتنا بھی دور ہم بھئی حاضری ہو جائے، مگر تساں میکوں مونجھے مونجھے بعض حضرات لڳدے پئے ہو، چہرے کھلسن تاں میں دو جملے نظر کریساں۔ ایک صلوات اتنی بلند پڑھو جتنا دل اچ مودت سیدہ بلند ہے، سارے حضرات مل کے۔ اگر اللہ دا نبی چا فرماوے کل دا کل ایمان کل کفر دے مقابلے چ پیا ویندے، بیچارے علی آلیں دا کیڑھا قصور ہے؟ تساں لطف گھدے، مگر کجھ بھراواں اڄاں ہتھ نہیں کھولے۔ ہاں جی، اس واسطے کہ مولانا نے او حدیث پڑھی ہے جیڑھی اساں زندگی بھر سݨی ہے، کوئی نویں ڳل تاں نہیں سݨائی۔ میں مکتب اہل بیت دا قبلہ جی ادنیٰ ہک طالب علم ہاں، قرآن دی آیت پڑھاں یا معصوم دا فرمان پڑھاں، میں غور و فکر ضرور کرینا بھئی اصل مقصد کیا ہے۔ حدیث تاں تساں سݨی ہے بارہا، کل دا کل ایمان کل کفر دے مقابلے چ پیا ویندے۔ او سارے چلدے ہیں، موسم ماحول بہترین ہے، اللہ دے نبی دے حضور، یا رسول اللہ، مولا، آقا، مبلغ اسلام ہو، ہادی شریعت ہو، اے کیا جیڑھا علی دے مقابلے چ آوے کل کفر ہے؟ نہیں، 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 نہیں۔ ہاں جی، جیڑھا علی دے مقابلے چ آوے او کل کفر ہے۔ اس واسطے کہ میرے خاموش بھائیو، اے کل کفر دا او لقب ہے، بابا جی مہربانی، او ٹائٹل ہے جیڑھا شیطان کوں بھی نہیں ملیا۔ اس واسطے ہی آکھیا کہ وکان من الکافرین، او کافر ہو ڳیا۔ تے جیڑھا علی دے مقابلے چ آوے کل کفر۔ اللہ دے نبی فرمیسن، ہاں مختار ثقفی، قیامت تک میزان ݙتی وینا، ترازو ݙتی وینا، جیڑھا بھی علی دے مقابلے چ آوے او کل کفر ہے، ابھی یا کبھی۔ نعرہ ماشاءاللہ جی۔ حیدری۔ سلامت رہو جی، سلامت رہو۔ دیکھو، میں کنجوسی نہیں کیتی، میں سپیڈ بھی اپݨے خود تیز رکھی ہے۔ میں نہیں ݙٹھا بھئی لوگ کم ہن تے میں وقت گزار ونڄاں۔ میں عقیدت نال پوری مجلس پڑھݨا چاہندا، جے تہاݙی طبیعت ساتھ ݙیوے تاں۔ ہک صلوات پڑھو جو سمجھاں سارے مطمئن بیٹھے ہو آل محمد دی شان تے مل کے۔ اس دا مطلب بھی اساں اوہو منݨے جو نبی آکھے۔ ہاں، جو نبی آکھن۔ میرا مسلمان بھائی، چھوڑ اے شیعہ، اے سنی، اے دیوبندی، اے اہل حدیث، اے آغا خانی، ساریاں چیزاں چھوڑ، فقط اوہا من جو نبی آکھے، جو نبیاں دا سردار آکھے۔ چلو تساں محبت فرمائی اے تے ہک جملہ ٻیا ودھاواں تے اپݨے مقصد تک پہنچاں۔ میرے بزرگو بھائیو، ساݙے علم اچ تاں نہ ہا اہل بیت کون ہن، اصحاب کون ہن، اساں تاں نہ ڄاݨدے ہاسے نا جی اصحاب کون ہن تے اہل بیت کون ہن۔ اور کجھ لوگ پھر اس بات تے آ ڳئے جی صحابہ بھی او اہل بیت ہن، اہل بیت بھی او اصحاب ہن۔ صرف لفظاں دا ہیر پھیر ہے، جیکوں لفظ صحابی چنڳا لڳے او صحابی چا آکھے، جیکوں لفظ اہل بیت چنڳا لڳے او اہل بیت چا آکھے۔ میرا پورے عشرے دا موضوع ہے، میں ہک جملے تہاݙی خدمت اچ نذر کرݨا چاہنا۔ بھئی اصحاب بھی او ہن، اہل بیت بھی او ہن۔ مثلاً آہدے جی کاغذ آکھو ہکا بات ہے، ورق آکھو ہکا بات ہے، اصحاب بھی او ہے، اہل بیت بھی او ہے۔ جے اجازت ݙیو ہک جملے چ فرق گزارش کراں، اصحاب کون ہن تے اہل بیت کون ہن؟ اصحاب کون ہن تے اہل بیت کون ہن؟ اصحاب، میرے قریب آ تاں جملہ گزارش کراں، اصحاب کون ہن تے اہل بیت کون ہن؟ میرے بزرگو، بھائیو، اصحاب او ہن جیڑھے محمد دے دروازے تے رک ویندن، اہل بیت او ہن جنہاں دے دروازے تے محمد رک ویندے۔ نعرہ حق۔ سارے ٻولو بھئی، حیدری۔ ہاں، اصحاب کون؟ مہربانی۔ تساں ذرا اتھاں آؤ میرے سامݨے۔ اصحاب کون تے اہل بیت کون؟ اصحاب او ہن جیڑھے دہلیز مصطفیٰ تے رک ویندن۔ اہل بیت او جنہاں دے دروازے تے عالمین دی رحمت رک ویندن۔ نہیں جنہاں توجہ نہیں فرمائی، ہور جملہ پیا نذر کراں۔ اصحاب کون ہن تے اہل بیت کون ہن؟ اصحاب کون ہن تے اہل بیت کون ہن؟ بزرگ لطف گھنسن اور میرے حق دعا فرمیسن، میں کیا آکھے، اصحاب کون ہن تے اہل بیت کون ہن؟ میرے بزرگو، بھائیو، اصحاب او ہن جیڑھے ساری زندگی اسلام توں گھندے رہن، اہل بیت او ہن جیڑھے ساری زندگی اسلام کوں ݙیندے رہے۔ توجہ فرمائی نے نہیں فرمائی؟ یعنی مرکزی نقطہ اتحاد ہے ذات رسول۔ او بھی صرف نعرے دی حد تک خوش نہیں رہݨا۔ غلام ہیں، غلام ہیں، رسول کے غلام ہیں۔ ربیع الاول تک سا نعرہ سݨدے ہو نا جی، بھئی غلام ہیں، غلام ہیں، رسول کے غلام ہیں، صرف نعرے دی حد تک خوش نہ رہے۔ بھئی غلام ہیں، غلام ہیں، علی کے غلام۔ ہݨ ڳل کوڑی تاں نہیں پئی لڳدی میری اے۔ بھئی غلام ہیں، غلام ہیں، نواب کربلا کے غلام ہیں۔ ڄاݨدے ہو، جیندا بندہ غلام ہووے نا، جتنا سردار دا مقام بلند ہووے، غلام دا بھی اتنا بلند ہوندا ہے۔ ہاں ہاں، جتنا سردار دا مقام بلند، غلام دا بھی اتنا بلند۔ تہاݙے علاقے دا وݙیرا ہووے، سردار ہووے، ایم پی اے، ایم این اے ہووے، قبلہ شاہ جی اوندے نوکر کوں کوئی جو تھپڑ مارے نا، او شام کوں میٹنگ سݙی ٻیٹھا ہوندے، آہدے تیں اوکوں نہیں ماریا، میکوں ماریا۔ میٹنگ سݙیندا ہے، اوکوں نہیں ماریا، میکوں ماریا۔ اس دا مطلب ہے جتنا سردار دا مقام بلند، اتنا ہی غلام دا مقام بلند۔ ایک پیغام جواناں تک پہنچ جائے، بزرگ دعا فرمیسن۔ مثلاً جی، میں مسافر آدمی ہاں بابا جی، قبلہ جی، سفر میری مجبوری ہے، پرسوں کتھائیں ہم، کل کتھائیں ہم، رات کتھاں، ہݨ اتھاں تے ول اللہ ڄاݨے کتھاں۔ ڈرائیور میری مجبوری ہے، جو بغیر ڈرائیور تے میں سفر نہیں کر سڳدا۔ مگر بزرگو، بھائیو، جݙاں ہی بھائی جان میرے کول کوئی ڈرائیور آوے نا، میں اوکوں آندے رکھیندا نہیں۔ میں آہدا جی تیکوں میں مستقل نہیں رکھ سڳدا، عارضی طور رکھیساں، ہفتے واسطے، 2 ہفتے واسطے، مہینے واسطے۔ میں ݙیکھساں تیری ڈرائیونگ کیسی ہے۔ میں تہاݙا وقت ضائع نہیں ٻیٹھا کریندا، کجھ آہدا ٻیٹھاں۔ تیری ڈرائیونگ کیسی ہے، تیرا اخلاق کیسا ہے، تیرا کردار کیسا ہے، تیرا اٹھݨ ٻہݨ کیسا ہے۔ اس توں بعد میں فیصلہ کریساں کہ توں میری ڈرائیونگ دے قابل بھی ہے کہ نہیں ہے۔ میرے بزرگو، بھائیو، تساں فیصلہ خود کرݨے۔ جݙاں مختار ثقفی دنیا دار انسان، خاطی انسان، گناہگار انسان، بغیر کردار ݙٹھے اپݨا ڈرائیور نہیں رکھیندا، علی جیسا امام بغیر کردار والے کوں اپݨا غلام کیویں بݨا سڳدا ہے؟ توجہ فرمائی نے؟ ہاں، نہ اٹھݨ توں پتہ لڳے علی والا ہے، ٻہݨ توں پتہ لڳے علی والا ہے، صورت توں پتہ لڳے علی والا ہے، سیرت توں پتہ لڳے علی والا ہے۔ اوئے اپݨے امام کوں ایم پی اے، ایم این اے نہ سمجھ، عادل امام ہے تیرا امام۔ اور جݙاں قیامت دے ݙینہہ آویں، ایسا ہووے، ایسا حبدار ہووے، ایسا عاشق علی ہووے، ایسا محب علی ہووے، ایسا علی ولی اللہ پڑھݨ والا ہووے، جݙاں قیامت دے ݙینہہ آوے نا، اوکوں نہ آکھݨا پووے، میں علی دا شیعہ ہاں، میرے مولا فرماون، استقبال کرو، اے میݙا شیعہ پیا آندا ہے۔ اے میرا غلام پیا آندا ہے، اے میرا حبدار پیا آندا ہے۔ ناراض تاں نہیں ہو ڳئے میرے واجب الاحترام مومن؟ ہک صلوات پڑھو، سمجھاں مطمئن ٻیٹھے ہو، آل محمد دی شان تے سارے حضرات مل کے۔ صلوات دی آواز تھوڑی ہے، پتہ نہیں تھکے ٻیٹھے ہو یا بے نیازی، کوشش کرو بآواز بلند تلاوت فرماؤ۔ ہاں، خوش نصیب ہیں، اللہ نے ساݙے ہتھ اچ دامن ݙتے اہل بیت دا، انہاں ہستیاں دا دامن ݙتے، جیڑھی ہستی جنت تے جہنم کوں ونڈاوݨ والی ہے۔ جس امام دا یوم اڄ منیندے پئے ہو، میرے امام پوری پوری رات اللہ دی عبادت کرن ہا، رکوع اچ رہن ہا، سجدے اچ رہن ہا، اتھاں تک کہ ہارون زندان اچ رہ کے بھی اپݨے دروغے کوں آہدا ہا، جیڑھا کجھ کریندے پئے ہیں اس لائق نہیں، مجبوری ہے جو حکومت نہیں بچدی۔ ہاں میرے بزرگو بھائیو، اس گھرانے نے زندگی گزارݨ دا سلیقہ ݙسے، زندگی گزارݨ دا طریقہ ݙسے۔ میرے ذہن اچ کجھ ہور ہا، بس وقت تمام ہووݨ لڳے، زندگی دا وقت صحیح میں گزارش کر ݙیساں۔ میرے بزرگو بھائیو، بس اہل بیت کون، اصحاب کون؟ ڳل بھلی تاں نہیں؟ اہل بیت کون، اصحاب کون؟ اصحاب او جیڑھے دہلیز مصطفیٰ تے رک ویندن۔ اہل بیت او جنہاں دے دروازے تے نبیاں دے سردار رک ویندن۔ دوسرا جملہ میں گزارش کیتے، جنہاں سر ہلائے مولا صحت عطا فرمائے۔ اصحاب او جیڑھے ساری زندگی اسلام توں گھندے رہن۔ اہل بیت او جیڑھے ساری زندگی اسلام کوں ݙیندے رہن۔ قدردان لوگ ٻیٹھے ہوئے، میں کنجوسی نہ کراں، ہک جملہ ٻیا بھی نذر کراں۔ اہل بیت کون ہن؟ توحید، رسالت، قرآن، کعبہ، اسلام۔ کتنیاں چیزاں ہو ڳئیاں؟ پنج۔ توحید، رسالت، قرآن، کعبہ، اسلام۔ جے تساں گھبرائے نہیں ٻیٹھے، میرے بزرگو بھائیو، جݙاں انہاں پنج چیزاں کوں خطرہ ہووے نا، جیڑھے خطرے توں بچاون، انہاں کوں اہل بیت آہدن۔ ہاں ہاں، انہاں کوں اہل بیت آہدن جنہاں توحید بچائی ہے، جنہاں لا الہ الا اللہ محمد رسول اللہ پہنچایا ہے۔ او ہن اہل بیت، اللہ کوں کوئی نہ ڄاݨے ہا۔ ہاں ہاں، نبیاں دے سردار فرمیندے، لولا نحن ما عرف اللہ، اگر ہم نہ ہوتے تو اللہ کی پہچان ہی نہ ہوتی۔ اگر ہم نہ ہوتے تو اللہ کی پہچان ہی نہ ہوتی۔ پھر فرمایا، ولولا اللہ ما عرفنا، اگر اللہ نہ ہوتا تو ہماری پہچان بھی نہ ہوتی۔ اللہ دی پہچان، اللہ دی معرفت دا دروازہ نے 14۔ نمازاں تے زور ہے، روزے تے زور ہے، حج، زکوٰۃ، جہاد تے زور ہے۔ اچھی بات ہے، عبادت کرݨی چاہیدی ہے، مگر تساں اے بھی ڄاݨدے ہو، کݙیں اگر موقع ملے جوان بھائیاں کوں، کݙیں سوچے بھئی اللہ میکوں کیوں بݨایا ہے؟ اس دنیا اچ بھیڄݨ دا مقصد کیا ہے؟ سارے ڄاݨدن بھئی اللہ عبادت واسطے بݨایا ہے، اپݨی اطاعت واسطے، اپݨی بندگی واسطے۔ اللہ چاہندا ہے میرا بندہ کمال تک پہنچے، میرا بندہ سعادت تک پہنچے۔ چلو ڳل آ ڳئی تے کنجوسی نہ کراں۔ میرے بزرگو بھائیو، اللہ جو عبادت واسطے بݨایا ہے، اگر میں تہاݙے توں سوال کراں کہ سب توں پہلی عبادت کیا ہے، تساں کیا آکھسو؟ ٻولو، آکھسو نماز، نماز۔ مگر باب مدینۃ العلم دے دروازے تے ہک شخص آہدے، مولا آقا، سب توں پہلی عبادت کیا ہے؟ سرکار فرمیندن، اول العبادۃ معرفۃ اللہ، سب توں پہلی عبادت معرفت خدا ہے۔ معرفت توحید ہے، اس واسطے کہ بزرگو بھائیو، انسان جیندے دربار اچ جھکدے، سبحان ربی العظیم و بحمدہ، سبحان ربی الاعلیٰ و بحمدہ، جھکݨ توں پہلے اتنا تاں ڄاݨدا ہووے نا، میں جھکدا کیکوں پیاں؟ میں کہیں عام ہستی کوں نہیں پیا جھکدا، میں اوکوں پیا جھکداں جیکوں مصطفیٰ ہی جھکدے، جیکوں مرتضیٰ ہی جھکدے۔ ہاں، پہلی عبادت ہے معرفت خدا، معرفت توحید۔ اگر معرفت توحید نہیں، پھر کوئی عبادت نہیں۔ او عادت ہے، عادت۔ ہاں، چلو بھئی، مولا آقا، تساں فرمائے سب توں پہلی عبادت معرفت خدا ہے۔ قسمت نال کٹھے تھی ڳئے ہیں کوٹ ادو دی دھرتی تے۔ مالک تیکوں پہچاݨوں تاں کیویں پہچاݨوں؟ ݙیکھو منبر گواہ ہے، میں اڄ تک مجلس بݨائی نہیں بھئی میں اتھوں شروع کرݨی ہے تے اتھاں مکاوݨی ہے۔ میں کوشش کرینداں ہونداں کوئی نہ کوئی پیغام جواناں تک پہنچ جائے۔ ایک صلوات ایسی پڑھو جو میں سمجھاں گھبرا نہیں ڳئے سارے حضرات آل محمد دی شان تے مل کے۔ مالک تیکوں پہچاݨوں تاں کیویں پہچاݨوں؟ آواز قدرتی، میرا پہچاننا مشکل نہیں۔ کنت کنزا مخفیا، میں ایک چھپیا ہویا خزانہ ہم۔ میں نے چاہا کہ میں پہچانا جاؤں، تو ہوا کیا؟ خلقت خلقا، میں ایک مخلوق کوں خلق کیتے، ایکوں ݙیہدے ونڄو، میکوں سنڄݨیندے ونڄو۔ میں ہک مخلوق خلق کیتی ہے، ایکوں ݙیہدے ونڄو، میکوں سنڄݨیندے ونڄو۔ جیڑھے سمجھ ڳئے انہاں لطف کیتے، جیڑھے نہیں پہنچے۔ اور بعض لوگ قبلہ جی سمجھدے ہن شاید سب توں پہلی مخلوق جناب آدم ہن۔ نہ میرے بزرگو بھائیو، جݙاں مالک نے بابا جی جناب آدم کوں خلق فرمایا ہے تو سب توں پہلے نور جناب آدم دیاں اکھاں اچ آئے۔ کیڑھا بندہ جیڑھا اس جملے تے لطف نہ گھنسی؟ جناب آدم دیاں اکھاں اچ آئے، اکھ جو کھولیے نا تے سامݨے پنج نور نظر آئے۔ سامݨے پنج نور نظر آئے۔ جناب آدم سمجھن شاید خدا ہے۔ جناب آدم سجدے اچ ونڄݨ لڳن۔ اس توں قبل کہ آدم سجدے اچ ونڄے، اے پنج سجدے اچ ڳن۔ آدم، اللہ اساں نہیں، اللہ او ہے جیکوں اساں بھی سجدہ کریندے ہیں۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ تکبیر۔ اللہ۔ کوشش کرو چا، جواب ݙیو چا، عبادت ہی نے، ثواب ہی نے۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ نعرہ حیدری۔ یا علی علیہ السلام مدد۔ نعرہ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ کیا پروگرام ہے؟ ݙو ڳالھیں ٻیاں کروں یا بس کروں؟ اللہ اساں نہیں، اللہ او ہے جیکوں اساں بھی سجدہ کریندے ہیں، جس دی اساں بھی عبادت کریندے ہیں، جس دی اساں بھی بندگی کریندے ہیں۔ چلو تہاݙی محبت ہے، ایک جملہ ودھاواں۔ ایک مرتبہ، ہستیاں سمجھ ڳئے ہو کیڑھیاں ہن؟ ایک مرتبہ اللہ دے نبی تشریف رکھدن، صحابہ دی محفل ہے، یا اچانک میرے مولا امیر المومنین تشریف گھن آئے۔ سرکار فرمیندن، میرے صحابہ، کیا ڄاݨدے ہو اے آوݨ والا کون ہے؟ بھئی ڄاݨدے ہو اے آوݨ والا کون ہے؟ غلام آکھݨ لڳا، مولا ڄاݨداں، اخوک، تیݙا بھرا ہے، زوج البتول، بتول دا شوہر ہے، حسنین دا بابا ہے، شیعہ دا پہلا امام ہے۔ میں ڄاݨداں۔ سرکار فرمیندن، او میرے صحابہ، فاعرفوہ، اسے پہچانو، ھذا باب اللہ الاکبر، اللہ تک پہنچݨ دے سب توں وݙے دروازے دا نام علی ہے۔ ہاں جی، اللہ تک پہنچ۔ نعرہ حیدری۔ یا علی۔ اللہ تک پہنچݨ دے سب توں وݙے دروازے دا نام میرا مولا علی ہے۔ اوئے اگر اللہ تک پہنچݨا ہی تاں دروازہ علی تے آوݨا پوسی۔ گھڑی میری تیز چلدی پئی ہے تے کوشش کریندا پیاں سمیٹاں۔ میرے بزرگو بھائیو، ایہا وجہ ہے۔ چلو ہک ٻی حدیث گزارش کر ݙینداں۔ اے ہر بندہ دعا تاں منگدے، نماز پڑھدے، مالک صراط مستقیم ݙکھا۔ اہدنا الصراط المستقیم جیڑھا نماز پڑھدے کم از کم 10 مرتبہ روزانہ قبلہ شاہ جی تلاوت کریندے، اہدنا الصراط المستقیم، اہدنا الصراط المستقیم، مالک صراط مستقیم ݙکھا۔ تساں جیڑھا ترجمہ کریندے ہو نا، تساں اے نہیں آہدے ݙکھا، تساں آہدے ہو ثابت قدم رکھ۔ اس واسطے کہ ݙیکھݨ دی دعا اوہو منگدے جیکوں صراط مستقیم نہیں ملیا، تے جیڑھا صراط مستقیم تے ہے، او ثابت رہݨ دی دعا منگدا ہے۔ اور میں آپوں نہیں ٻیٹھا آہدا، اے بھی نبیاں دے سردار تشریف فرما ہے۔ بزرگو بھائیو، اصحاب خدمت اچ ہن، یا رسول اللہ، مولا آقا، ہݨ جیڑھا بندہ لطف نہ گھنسی، میرا دل ݙکھسی۔ یا رسول اللہ، مولا آقا، اے جو ہر روز نماز پڑھدے ہیں، ہر روز نماز پڑھدے ہیں، میں زور نہ لاواں، جملے چ اتنا وزن ہے جو کلیجے چوں علی علی دی صدا بلند ہو جائے۔ ہر روز جو نماز پڑھدے ہیں تے آہدے ہیں، اہدنا الصراط المستقیم، اہدنا الصراط المستقیم۔ مولا، او صراط مستقیم ہے کیا؟ سرکار فرمیندے، رکو، ہݨے آوݨ والا ہے۔ ہاں، آپوں نہیں ٻیٹھا آہدا، آقا مکارم شیرازی تفسیر نمونہ اچ نقل فرمیندن، اتنے اچ مولا امیر المومنین تشریف گھن آئن۔ نبیاں دے سردار فرمیندن، او میرے صحابہ، پہچانو، ھذا صراط مستقیم، اے علی ہے صراط مستقیم، جسے علی مل گیا اسے صراط مستقیم مل گیا۔ اگر اللہ تک پہنچݨا ہے تو دروازہ علی تے آوݨا پوسی، دروازہ اہل بیت تے آوݨا پوسی۔ اور خوش نصیب ہو تساں لوگ، اللہ نے تہاکوں او امام عطا کیتن جنہاں کوں ݙیکھݨ نال خدا یاد آندے۔ میرا پروگرام ہے، میں مولا دا نہج البلاغہ دا خطبہ سݨیساں، مگر وقت اجازت نہیں پیا ݙیندا، قبلہ زندگی دا وقت سہی۔ خوش نصیب ہو، اللہ نے او ہادی عطا کیتن جنہاں کوں ݙیکھݨ نال خدا یاد آندے، جنہاں کوں ݙیکھݨ نال اللہ یاد آندے۔ جے گھبرا نہیں ڳئے، کنز العمال اہل سنت بھائیاں دی بھائی جان بڑی معتبر کتاب ہے۔ انہاں بڑا پیارا جملہ لکھے، او لکھدن، میرے مولا امیر کائنات گزرے نا کہیں ڳلی چوں، لوگ جو ݙیکھے نا، ݙیکھ کے آکھے نا، ما احسن ھذا الفتی لا الہ الا اللہ، کتنا حسین ہے اے علی، کوئی اللہ تاں ہے جئیں کوں بݨایا ہے۔ بھئی کوئی اللہ تاں ہے جئیں کوں بݨایا ہے۔ بزرگو، ݙوجھی ڳلی چ میرے مولا گزرے نا، ݙوجھا بندہ ݙیکھیا، ݙیکھیا کہ ما اعلم ھذا الفتی لا الہ الا اللہ، کتنا عالم ہے علی، کوئی اللہ تاں ہے جئیں کوں بݨایا ہے۔ تساں چپ رہے تاں میں شام تک مولا دی فضیلت پڑھی رکھݨی نے۔ تریجھا بندہ ݙیکھیا، ݙیکھیا کہ ما اشجع ھذا الفتی لا الہ الا اللہ، کتنا بہادر ہے علی، کوئی اللہ تاں ہے جئیں کوں بݨایا ہے۔ چوتھا بندہ ݙیکھیا، ݙیکھیا کہ ما اسخی ھذا الفتی لا الہ الا اللہ، کتنا سخی ہے علی، کوئی اللہ تاں ہے جئیں کوں بݨایا ہے۔ او میرے شیعہ سنی بھائیو، جس علی دی صورت ݙیکھ کے خدا یاد آوے، اللہ ڄاݨے اوں علی دی سیرت کیا ہوسی۔ سیرت امیر المومنین کیا ہوسی؟ ایہی دروازہ ہے جیڑھا اللہ تک پہنچݨ دا سب توں وݙا دروازہ ہے۔ دعائے ندبہ پڑھدے ہو؟ پڑھی کرو میرے جوانو۔ امام زمان علیہ السلام دی دعا منگدے ہو؟ منگی کرو جوانو۔ اور صرف لفظ یاد نہیں کرݨے، ہر منبر تے آوݨ والا، ہر مومن نماز توں پہلے یا پچھے دعا منگدے، اللہم کن لولیک الحجۃ ابن الحسن۔ مگر میرا جوان بھائی، تیری زندگی گزر ڳئی ہے، کݙیں دعا دا مطلب ہی ݙٹھا ہی؟ ہر منبر تے آوݨ والے نے دعا پڑھی ہے، کݙیں دعا دا مطلب ہی ݙسیس بھئی مطلب کیا ہے؟ ساݙیاں زندگیاں گزر ڳئیاں۔ امام زمان علیہ السلام دی دعائے ندبہ کم از کم زندگی اچ ہک دفعہ تاں تلاوت کرݨی چاہیدی ہے نا۔ جمعے دے ݙینہہ صبح صبح اتھاں ہک بڑا پیارا جملہ ہے، اللہ دا حکم ہویا، میرا حبیب، اے جتنے دروازے مسجد توں کھلدن نا، سارے بند کرا ݙے۔ سد الباب الا بابہ۔ آواز قدرت آئی، سارے دروازے بند کر، مگر علی دا دروازہ بند نہیں کرݨا۔ علی دا دروازہ کھلا رہے، مالک خالق پوری کائنات دے دروازے بند تے علی دا کھلا کیوں؟ آواز قدرت آسی، دنیا والے، اگر میں تک پہنچݨا ہے، میں تک یا مصطفیٰ دا دروازہ پڄیسی یا مرتضیٰ دا دروازہ پڄیسی۔ ایہی ہستیاں ہن جنہاں نے ساکوں توحید ݙسی ہے، جنہاں ساکوں لا الہ الا اللہ ݙسے، جنہاں ساکوں زندگی گزارݨ دا صحیح سلیقہ اور طریقہ بیان فرمائے۔ میں کیا گزارش پیا کرینا ہم، توحید، رسالت، قرآن، کعبہ، اسلام۔ جݙاں انہاں پنج چیزاں کوں خطرہ ہووے نا، جیڑھے خطرے توں بچاون، انہاں کوں اہل بیت آہدن۔ گھبرا تاں نہیں ڳئے تساں؟ ہک صلوات بلند تلاوت فرماؤ آل محمد دی شان تے سارے حضرات مل کے۔ ݙیکھو، میں تاں بالکل جگر لائے، میں کنجوسی نہیں کیتی تے صلوات ڈھلی ہے بابا، اتنی بلند پڑھو جتنا دل اچ مودت زہرا بلند ہے، سارے حضرات مل کے۔ توحید بچائی ہے اس گھرانے نے۔ او اللہ دے نبی نہ ہن ڳئے عیسائیاں کول۔ عیسائی کے آہدے ہن؟ حضرت عیسیٰ اللہ دا بیٹا ہے۔ سرکار ڳئے، نبیاں دے سردار، سرکار فرمائے بھئی عیسیٰ اللہ دا بیٹا نہیں۔ اے آہدن اساں نہیں منیندے، عیسیٰ اللہ دا بیٹا ہے۔ اگر عیسیٰ اللہ دا بیٹا نہیں تاں عیسیٰ دا باپ کون ہے؟ سرکار فرمیندن کوئی بھی نہیں۔ آہدن کیویں ہو سکدے کہ بغیر باپ دے بچہ دنیا تے آوے، ایندی کوئی مثال ہے؟ سرکار فرمیندن ہے، جیویں جناب آدم نہ اوندا ابا ہا نہ اماں۔ اے آہدن اساں نہیں منیندے۔ سرکار قرآن پڑھے، بسم اللہ الرحمن الرحیم، قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ عیسائی ݙیکھ کے آہدن محمد ہک سورت پڑھی، پورا قرآن پڑھ، اساں نہیں منیندے۔ دعا منگی کرو، خدا کرے شالا بندہ ضدی نہ ہووے۔ ضدی بندے دا کوئی بھی علاج، پورا قرآن بھی اوندے اتے پڑھو، کݙہیں بھی اثر نہیں کریندا۔ آہدن نہیں منیندے، ڄاݨدے ہو جݙاں نہیں مننے، فوراً حکم الہی ہویا، میرا حبیب، اگر اے نہیں منیندے نا، انہاں کوں آکھ، تساں اپݨے پتر گھن آؤ۔ تھک ڳئے ہو تاں میں اتھے ہی چھوڑ ݙیواں۔ تساں اپݨے پتر گھن آؤ، میں اپݨے پتر گھن آنداں۔ تساں اپݨے نفس گھن آؤ، میں اپݨے نفس گھن آنداں۔ تساں اپݨی عورتاں گھن آؤ، میں اپݨی عورتاں گھن آنداں۔ تے ہوسی اتھائیں مباہلہ۔ ہاں جی، میں تفصیل اچ نہیں، بس ہک جملہ توحید دے حوالے نال نذر کرݨا چاہنا۔ میرے بزرگو بھائیو، سرکار فرمیندن، اوئے من ونڄو، عیسیٰ اللہ دا پتر نہیں۔ آہدن نہیں منیندے۔ سرکار فرمیندن، اگر نہیں منیندے نا، ول کل اتھائیں مباہلہ۔ مباہلہ۔ اے واقعہ تہاݙا سݨیا ہوئے، میں جلدی نال سفر کرݨا چاہنا۔ مباہلہ، محمد مباہلہ کیوں ہوندے؟ سرکار فرمیندن، کل تساں ہی آسو، اساں ہی آسوں۔ تساں آکھسو اساں سچے ہیں، اساں آکھسوں اساں سچے ہیں۔ سچے بچ ویسن تے جھوٹے ہلاک ہو ویسن۔ مباہلہ، لڑائی وڑائی نہیں کرݨی، صرف بد دعا کرݨی ہے۔ تے عیسائی ݙیکھ کے آہدن، محمد تے ول گھن کیکوں آسو؟ سرکار فرمیندن، سچے۔ یار زینت بݨیا کرو ذکر دی، کنجوسی چنڳی نہیں ذکر اچ۔ گھن کیکوں آسو؟ فرمایا سچے۔ بس سرکار دو قدم چائے، عیسائی اڳاں تے ودھا، سرکار دا دامن پکڑ کے آہدے، محمد خیال رکھیں، گھن صرف سچے آویں، گھن صرف سچے آویں۔ سرکار فرمیندن، میرے اخلاق توں ناجائز فائدہ پئے اٹھیندے ہو، جݙاں میں آکھے سچے گھن آساں، تے بار بار کیوں پئے آہدے ہو بھئی سچے گھن آویں؟ عیسائی ݙیکھ کے آہدے، محمد مباہلہ ہوسی یا نہ ہوسی، او تاں بعد دی بات ہے۔ ݙو ݙینہہ بھی جیڑھا بندہ تیݙے نال ٹرے، اپݨے آپ کوں سچا اکھویندے، کل اتنا تاں پتہ لڳ ویسی کون سچا ہے، کون جھوٹا ہے۔ جزاک اللہ، جزاک اللہ، سلامت رہو جیڑھے ذکر دی زینت بݨدے پئے ہو۔ بس سرکار چلے۔ مغربین دی نماز بابا جی قبلہ جی مسجد اچ پڑھائی۔ ظاہر ہے ہݨ بندہ سفر اچ جو ونڄے، واپسی دے حال حوال تاں ہوندے۔ بھئی ڳئے جو ہاوے تے کے بݨی؟ اصحاب نماز پڑھی، پچھا یا رسول اللہ، مولا آقا، ڳئے جو ہاوے تبلیغ دے توحید واسطے تے کیا بݨی؟ سرکار فرمیندے نہیں منیندے۔ تے مولا قرآن پڑھو۔ سرکار فرمیندے پوری سورت پڑھیے، نہیں منیندے۔ تے وت کے بݨنی؟ کے بݨی؟ سرکار فرمیندن کل مباہلہ۔ مولا آقا مباہلہ کے ہوندے؟ سرکار فرمیندن بد دعا کرݨی ہے۔ تے مولا اڄ چا کرو ہا، کیڑھا بندہ جݨے کلیجہ ٹھنڈا نہ ہوسی اور لطف نہ گھنسی، جے بد دعا ہی کرݨی ہے تاں اڄ چا کرو ہا۔ سرکار فرمیندن اڄ میں بد دعا نہم کر سڳدا جو اڄ میں محمد مکمل نہ ہم۔ کل انہاں کوں گھن ویساں جنہاں دی نہ دعا قضا ویندی ہے، نہ بد دعا قضا ویندی ہے۔ اچھا، تے مولا ویسن کون؟ فرمایا سچے۔ سچے؟ اچھا مولا، سچے مرد ویسن؟ فرمایا نہ، سچیاں عورتاں ہی ویسن۔ ہݨ تاں ٻولو، سچیاں عورتاں بھی ویسن۔ بس بھائیو بزرگو، اڳلا دن ہویا، سارے لوگ ہو ڳئے کٹھے۔ بھئی سرکار نال ونڄݨے، لڑائی وڑائی تاں ہے کوئی نہ۔ بس دھو دھا نال ویسوں، بد دعا چا کریسوں، عیسائی ہو ویسن برباد تے غرق تے اساں ول واپس ول آسوں۔ سہرا سارے ڳلے آ ویسی بھئی بڑی تبلیغ کیتی ہے دین دی۔ اڳلا دن ہویا، وقت مقرر تے سارے لوگ جمع، مکی، مدنی، عربی، عجمی، گورے، کالے، سورھے، سالے، لنگڑے، لولھے، سارے ہو ڳئے جمع۔ سلیمان دوڑ کے آیا، یا رسول اللہ، مولا آقا، او تاں سارے لوگ تیار ہن، توجہ رکھݨی ہے، لطف بݨاوݨے۔ سرکار فرمیندن، سلیمان جلدی کر، ہک اچی جئی جگہ تے چڑھ ونڄ تے اعلان کر ݙے، کل کوں کوئی اے نہ آکھے جو محمد ویندے ویلے ساکوں ݙسا کوئی نہ ہا۔ جیندا دل آہدا ہے میݙے نال ڄلے، مگر یاد رکھݨا ہے، زندہ واپس صرف اوں آوݨے جیں ڄمݨ توں گھن کے اڄ تئیں جھوٹ ٻولیا ہی نہ ہووے۔ ہک ہک نعرہ تاں چلو سݨاؤ چا، کوٹ ادو دی دھرتی والے جیویں لیندے ہو، کوئی حرج نہیں، ہک لو چا۔ ݙیکھو، میں مطمئن کھڑا، میں اس واسطے نہیں کھڑا آہدا جو واہ واہ ہوویسی تے کمال مجلس پڑھی مختار ثقفی نے۔ نالے جیڑھا نعرہ لیندے ہو نا، نعرہ، اے تہاݙا اپݨا فائدہ ہے نا جی۔ ہاں جی، مولوی گھٹ ہی تہاکوں تنگ کریندا، ذاکر بھائی وی اڄ کل نہیں کریندے، تو لوگ سارے مومن محسوس کر ویندے۔ ہاں جی، اے جیڑھا نعرہ لیندے ہو نا، تہاݙا اپݨا فائدہ ہے۔ اور او فائدہ کیا ہے؟ چلو تساں محبت فرمائیے۔ قبلہ شاہ جی، میکوں زندگی اچ ہک رباعی یاد تھئی ہے۔ ہاں جی، اجازت ݙیو تو سݨاواں، جیڑھا نعرہ لیندے ہو، ایندی کیا وجہ ہے؟ اس واسطے لیندے ہو کہ عدو کے واسطے پیدا زوال کرتے ہیں۔ عدو یعنی دشمن، عدو کے واسطے پیدا زوال کرتے ہیں، ملنگ علی کے ہمیشہ کمال کرتے ہیں۔ کبھی علی علی کرتے ہوئے تھکتے نہیں ملنگ، کیوں؟ ارے بابا، حلال زادے ہیں، لنگر حلال کرتے ہیں۔ مہربانی۔ یا علی۔ نعرہ تکبیر میدان کیتے۔ مولوی صاحب نعرے دا ݙسے۔ بس بھیا جلدی کر، ذرا ٹائم ڳیا۔ تکبیر میدان کیتے، اے نعرہ رسالت ایمان کیتے، نعرہ علی دا لویندا ہے باقر، حلالی حرامی دی پہچان کیتے۔ جزاک اللہ۔ نعرہ سارے ٻولو حیدری۔ سارے لوگ ہن تیار۔ جیویں سلیمان کیتے نا اعلان، تساں گزرو ڳلی چوں، ہک بندے کوں ݙیکھو، کاٹن بوسکی کرنڈی لا کے، واسکٹ وغیرہ لا کے، شوز پریس کر کے تے کھڑا ہووے۔ جی کن پیا ویندیں؟ فلاں بندے دی شادی ہے۔ تساں جو 4 گھنٹے بعد واپس آؤ تے سئیں اتھائیں دیوار دی ٹیک لئی کھڑے ہووے۔ تساں آکھسو تیں تاں ونڄݨا ہا۔ ہݨ او شریف آدمی اے تاں نہیں آکھݨا نا جو میکوں نال نہیں گھن ڳئے، او آہدے میری طبیعت خراب تھی ڳئی ہے، ٻیٹھے ہو کوئی نہ۔ میری طبیعت خراب ہو گئی ہے۔ قبلہ جی، پہلے تاں سارے لوگ تیار ہن، جݙاں سلیمان اعلان کیتے نا، رب اکبر دی قسم ہے، علی دے گھر توں علاوہ سارے لوگاں دی طبیعت ہی خراب ہو ڳئی ہے۔ ہاں ہاں، کتنے اصحاب سرکار دے، کتنے، اچھا، اصحاب چھوڑو، نو گھر تاں خود نبی دے ہن۔ خاص کر جیڑھے اہل سنت بھائی ٻیٹھے ہو، نو گھر تاں خود نبی دے ہن۔ تساں کݙی سوچے بھئی انہاں نو گھراں اچوں ہک نہیں ملیا جیکوں نال گھن ونڄن، علی دے گھر اچوں ہک ہی نہیں بچا جیکوں گھر چھوڑ کے ونڄن۔ بس وقت مقرر ہویا۔ اللہ دے نبی عرض کیتی، مالک میرے بیٹے تاں کوئی نہیں۔ فرمایا، ونڄ علی دے دروازے تے۔ علی دے پتر تیرے پتر۔ پہنچن دہلیز امیر المومنین تے، کیا ݙیہدن اللہ دے نبی؟ مہربانی بابا جی۔ میرے مولا آقا پہلے حسنین شریفین کوں تیار کر کے کھڑن۔ یا علی، کنے تیاری؟ مولا آقا، جیں تیکوں بھیڄے نا، اوں میکوں ہی ݙسائے جو کن ونڄݨا ہے۔ اندر آئے سیدہ زہرا فاطمہ۔ جی بابا۔ بیٹا برقع پا۔ بابا خیریت؟ فرمایا، توحید نہیں بچدی۔ لا الہ الا اللہ نہیں بچدا۔ بی بی برقع پایا۔ چھوٹا سن ہے میرے مولا حسین دا، اللہ دے نبی نے سینے نال لایا۔ حسن امیر نانے دی انگلی پکڑی، رسالت دے قدم تے عصمت دے قدم، عصمت دے قدم تے، کیا بات ہے تہاݙی معرفت دی، عصمت دے قدم تے امامت دے قدم۔ بزرگو، جݙاں پہنچے نا اس مقام تے جتھاں مباہلہ ہا، اے پادری ٻیٹھا پہاڑ دی چوٹی تے، عیسائی کوں سݙے، آہدے، جلدی کرو، پتہ کرو، ݙیکھو اے کون پئے آندن۔ اے تاں او پئے آندن، اگر پہاڑ کوئی آکھے نا اپݨی جگہ چھوڑ ݙے، تو پہاڑ ہی اپݨی جگہ چھوڑ ݙیسی۔ عیسائی آئے ہے۔ محمد، کون کون آئے ہو؟ سرکار فرمیندن، میں محمد، میرا نفس علی، میرے بیٹے حسن تے حسین۔ اللہ تیرے پردے سلامت رکھے۔ عیسائی سر جھکا کے آہدے، محمد جے ناراض نہ ہوویں، اللہ دے ناں تے ݙسا، تیݙے نال کوئی پردہ دار بھی ہے؟ اجرکم علی اللہ۔ کیا بات ہے بھئی تہاݙی معرفت دی۔ میں تاں سمجھے تھکے ٻیٹھے ہو، تساں تاں مصائب دے انتظار اچ ٻیٹھے ہو۔ تیݙے نال کوئی پردہ دار بھی ہے؟ سرکار فرمیندن، ہاں، میری بیٹی سیدہ۔ میری بیٹی زہرا، دھیاں بھیݨاں والا بتول دے نام دا آوݨا ہا۔ تڑپ کے ہٹا عیسائی پادری کوں آہدے، لٹے ڳئے ہیں، اڄڑ ڳئے ہیں۔ او تاں دھی کوں نال لا کے آ ڳئے۔ اللہ تہاݙا گریہ قبول کرے۔ پادری آہدے، جلدی کرو، چادر وچھاؤ، جیندے کول جو کچھ ہے کٹھا کرو۔ بابا جی سونا، چاندی، ہیرے، جواہرات، نقدی جو کچھ بھی ہا نا، کٹھا کر کے عیسائی گٹھڑی بݨا کے نبیاں دے سردار دے سامݨے آ کھڑے، ہتھ ٻدھ کے آہدے، محمد، اساں من ڳئے ہیں، توں سچا ہے۔ معافی بھی منگدے ہیں تے تھوڑا جیہاں ہدیہ قبول فرماؤ۔ سرکار فرمیندن، ہدیہ کس بات دا؟ عیسائی ݙیکھ کے آہدے، محمد، ساݙے مذہب دا دستور ہے، دھی دشمن دی کیوں نہ آوے، اوکوں خالی نہ ولایا کرو۔ واہ بھئی واہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ بھئی حق ادا کر ݙتا نے عزاداری دا۔ جی بھائی جان، جی بزرگو، اللہ تہاݙا عبادت قبول کرے۔ دھی دشمن دی کیوں نہ ہووے، اوکوں خالی نہ ولایا کرو۔ ماتمیو، سرکار گٹھڑی چائی اے، بیٹی دے سامݨے گھن آئن۔ زہرا، سیدہ، جی بابا، بیٹا تھوڑا جیہاں ہدیہ قبول فرماؤ۔ بابا، ہدیہ کس بات دا؟ سرکار فرمیندن، سیدہ، عیسائیاں تیݙے آوݨ دا احترام کیتے۔ عیسائیاں تیݙے آوݨ دا احترام کیتے۔ بی بی the آواز آندی ہے، بابا، وقت ہکو جیہا نہیں رہندے۔ جݙاں ول ڄلسوں نا واپس، ایہا عیسائیاں والی ڳالھ اپݨے کلمہ پڑھݨ آلے کوں ݙسا چھوڑیں، بتول ڳئی ہئی تے عیسائیاں احترام کیتا ہا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، حق ادا کر ݙتا نے بھئی عزاداری دا، دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ سادات توں معافی منگ کے ہک جملہ آکھاں۔ بابا جی، میری سیݨ ڳئی توحید واسطے، لا الہ الا اللہ واسطے، میری سیݨ ٻولی نہیں، اکھ چا کے عیسائی ݙٹھا نہیں، معافی بھی منگی ہے، ہدیہ بھی ݙتا ہے۔ کیڑھا بندہ جیڑھا ایں جملے تے ہے نہ کریسی، مگر نرم دل عزادارو، اوہا محمد دی دھی بابے دے وفات دے چند ݙینہہ بعد بابے دے منبر دے سامݨے کھڑی ہو کے آہدی ہے، اللہ دی قسم ہے، میں زہرا جھوٹ نہیں ٻولیندی۔ مرحبا، مرحبا بھئی، اجرکم علی اللہ بھئی، کوئی غم نہ ݙیکھو۔ اور ہر کہیں دی جان مرݨ توں بعد ݙکھاں توں چھٹ ویندی ہے۔ اگر مرݨ توں بعد بھی ݙکھاں توں جان نہیں چھٹی تاں محمد دی دھی دی نہیں چھٹی۔ جیڑھی اڄ قبر اچ چین نال سمدی نہیں، ویݨ کر کر کے روندی ہے، میݙا اللہ، میݙا جرم کیڑھا ہا جو ہکے ݙینہہ میݙے گھروں 72 جنازہ اٹھائے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، اجرکم علی اللہ بھئی۔ چلو ماتم دے جڑ ڳئے ہو، وقت تمام ہویا۔ میں تبرکاً بس ہک ویݨ کرݨا چاہنا، اللہ دے ناں تے، او اس علاقے دے ماتمیو، اللہ دے ناں تے میکوں کوئی ہک بھیݨ ایسی ݙکھا جیڑھی ویر دے جنازے تے رسیاں پئی کھڑی ہووے۔ میں اسباب مہیا کرݨے نے، پنݨا تساں خود ہے۔ زندگی موت دا پتہ کوئی نہیں۔ عظیم دن نے تے اڄ بتول توں قبر چھٹ ڳئی ہے۔ رو رو کے آہدی ہے، میݙا اللہ، کتھ کتھ روواں، بغداد روواں، حلے روواں، کوفے روواں، شام روواں، بغداد روواں، قم روواں، خراسان روواں، میݙی ساری اولاد رل رل کے مر ڳئی ہے۔ مرحبا، مرحبا بھئی، حق ادا کیتا نے بھئی، کوئی غم نہ ݙیکھو۔ ہک بھیݨ ایسی ݙکھا جیڑھی ویر دے جنازے تے رسیاں پئی کھڑی ہووے۔ زندگیاں گزرین تہاݙیاں مجلساں سݨدے۔ اے رسیاں بعض پڑھݨ والے پڑھدن بابا جی زیور، اے احتراماً پڑھدن۔ جیڑھے سید ٻیٹھے ہو، جے اجازت ݙیو، جیڑھا جملہ انہاں گناہگار اکھاں نال میں خود پڑھے۔ رب اکبر دی قسم، اے رسیاں نہ ہن، اے زیور نہ ہن، اے لوہے دے زنجیر ہن۔ یار کوئی امیر بندہ ہے جیندی ہائے نہیں پئی نکلدی۔ لوہے دے زنجیر، گرمی دی شدت دی وجہ توں گرم جو ہووے نا، رونجے رونجے مدینے دو منہ پھرویندا، نانا دین بچ ڳئی، آ دھیاں دی حالت ݙیکھ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، حق ادا کیتے نے بھئی کوئی غم نہ ݙیکھو۔ بس بابا جی، زیور آئے، رسیاں آئیاں، اور ڄاݨدے ہو سب توں پہلے زیور آئے کیندے ہتھ اچ؟ او چھوٹیاں دھیاں والے، چھوٹے ٻچیں دی طبیعت منفرد ہوندی ہے۔ جݙاں بیمار آکھے نا، اماں، ظالم زیور گھن آئن، سب توں پہلے 4 سالہ بتول دے ہتھ اڳاں تے ودھن، سجاد پہلے میکوں پوا۔ بس رووݨ والا زیور پاتے، بابا جی یا بن پلاݨے، بس 2 منٹ دا ویݨ سݨو، بن پلاݨے محمل آئے۔ کیڑھا بندہ ہے جیکوں نہیں پتہ جو بن پلاݨا محمل کیا ہوندے؟ پھر بھی ایک ماتم دا جملہ آکھاں، میرا جملہ نہیں، استاد العلماء قبلہ دا جملہ ہے۔ قبلہ فرمیندے ہن، شاید تیکوں کوئی علم نہ ہووے جو بن پلاݨا محمل کیا ہوندے۔ او دھیاں بھیݨاں والا، او فرمیندے ہن، اگر کݙیں زندگی ساتھ ݙیوی، ہک بن پلاݨا اٹھ اپݨی حویلی اچ گھن آویں، آ کے اٹھ چا ٻلہاویں تے اپݨی پردہ دار کوں آکھیں آئی اٹھ دی کنڈ تے ٻہہ، ول اٹھ اپݨی حویلی اچ ٹوریں، تیکوں پتہ لڳ ویسی علی دی دھی کتنی اوکھی ہئی۔ مرحبا، مرحبا، سارے رلو یار، سارے رلو تے میں 2 منٹ دا ویݨ کراں۔ بس رووݨ والے محمل آئے، پردہ دار بیبیاں سوار ہوندیاں آئیاں، ہوندیاں آئیاں۔ جݙاں عالیہ دی واری آئی ہے نا، کہیں ویلے سڄے ݙیہدی ہئی، کہیں ویلے کھٻے ݙیہدی ہئی، تے رو رو کے آہدی ہئی، کن ڳئے ہو میکوں سوار کراوݨ والے؟ چلو ہک جملہ ودھاواں، 28 رجب آ ڳئے نا جی۔ ہاں جی، دو سواریاں بابا جی عجیب ہن علی دی دھی دیاں۔ پہلی سواری 28 رجب مدینہ، ڄاݨدے ہو جݙاں 28 کوں بیبیاں گزردیاں آئیاں، گزردیاں آئیاں، جݙاں عالیہ دی واری آئی ہے نا، اکبر دے بابے دی آواز آندی ہے، غازی پردہ کرا۔ او پئی آندی ہے جیڑھی ماں دی قبر تے ادھی رات کوں ویندی ہئی۔ رووݨ والا، غازی پردہ کرایا۔ وت میرے مولا دی آواز آندی ہے، اکبر لال پھپھی کوں سوار کراؤ۔ اللہ تہاݙے پردے سلامت رکھے۔ رووݨ والا، جیویں سوار کرݨ دا نام ہے، ممکن ہے عباس زانو خم کیتا ہووے، اکبر ماں دا بازو پکڑا ہووے، قاسم محمل دا پردہ ہٹایا ہووے، عون محمد ماں دی نعلین چا کے محمل اچ رکھی ہووے۔ رووݨ والا، اے پہلی سواری ہے۔ رب اکبر دی قسم ہے، 11 محرم جݙاں بھرا مرائی کھڑی ہئی، پتر کوہائی کھڑی ہئی، چادر لٹائی کھڑی ہئی، رسیاں پائی کھڑی ہئی، رو رو کے آہدی، اکبر آویں ہا۔ مرحبا، مرحبا، اجرکم علی اللہ، او میرا غازی آویں ہا۔ یا پاسے نالوں بیمار دی آواز آئی، اماں، آ میں سجاد چڑھاواں۔ ہݨ میرے علم اچ نہیں میری سیݨ کیویں سوار ہوئی ہے، معافی منگ کے 2 منٹ دا ویݨ سݨو۔ کئیں سوار کرایا ہے تے کیویں سوار ہوئی ہے؟ کیڑھا گھر ہے جیڑھے گھر اچ پردہ دار نہیں؟ میرے بزرگو بھائیو، اگر کوئی ماں سواری تے ٻہے، زمانے دا دستور کیا ہے، اگر چھوٹا ٻچہ بھی نال ہووے، ماں ٻچے کوں پکڑیندی ہے یا ٻچہ ماں کوں پکڑیندے؟ کوشش کریں پنی، ٻچہ ماں کوں پکڑیندے یا ماں ٻچے کوں پکڑیندی ہے؟ بابا جی، ماں ٻچے کوں پکڑیندی ہے نا۔ یار، عجیب قسمت ہے علی دیاں نونہاں تے دھیاں دی۔ رب اکبر دی قسم ہے، ٻالاں دے ہتھ ایں ہن، ماواں دے ہتھ ایں ہن۔ ویݨ کیتے کرو یار، زندگی موت دا پتہ کوئی نہیں، پنیا کرو بتول بی بی توں۔ ظالم تازیانے مارن ہا، بھئی جان اٹھ بھڄے نہ۔ ہاں، اللہ تہاݙی حیاتی کرے تے ماتم کیتا کرو۔ اور ڄاݨدے ہو، اتنی جملہ چلو ودھاواں، تساں ماتم کیتا کرو، تہاݙے ہتھ آزاد ہن۔ ڄاݨدے ہو علی دی دھی کوں ݙو دفعہ ہتھکڑی کیوں لڳی ہے؟ معافی ݙیوے جو حکم ݙتا نے، ݙو دفعہ ہتھکڑی کیوں لڳی ہے؟ پہلی دفعہ لڳی ہے اے ایویں، جیویں مرداں کوں لڳدی ہن، اللہ تیرے پردے سلامت رکھے۔ ݙوجھی دفعہ علی دی دھی کوں ہتھکڑی لڳی ہے اے ایویں۔ پتہ لڳے، پتہ ہے کیوں لڳی ہے؟ آئیے نا، پہلی دفعہ لڳی ہے ایویں، 11 محرم کوں بھرا دی لاش تے پتھراں دے ڈھیر دے تلے آ حسین دا لاشا۔ رووݨ والا، ٻدھے ہتھاں نال علی دی دھی پتھر ہٹاوݨا شروع کیتن۔ بغیر سر دے ہک لاش برآمد ہوئی ہے تے کٹے ہوئے ڳل اچوں آواز آئی ہے، جے زینب ہیں تیݙا برقع کن ڳئے؟ رووݨ والا، برقعے دا نام دا آوݨ ہا، میݙی سیݨ ٻدھے ہتھاں نال ماتم شروع کیتا ہے۔ بے غیرتاں ݙٹھا ہے، بھیݨ بھرا دا ماتم پئی کریندی ہے۔ آہدن بھیݨ بھرا دا ماتم نہ کرے، ہتھ پھسے گردن بنو۔ رو کے آہدی ہئی، حسین ناراض نہ ہوویں، بھیݨ دی مجبوری ہے۔ مرحبا، مرحبا جی جوانو، جی ماتمیو، جی بزرگو، دنیا دا کوئی غم نہ ݙیکھو، بس وقت تمام ہویا۔ تازیانے مارن ہا، ٻال بھڄن ہا، ٻالاں دے ہتھ چھٹ ونڄن ہا۔ جھݨدی جا تے آہدے نا، اماں جھݨدے پئے ہیں۔ ماواں دی آواز آندی ہے، اللہ دے حوالے۔ ماں دی مجبوری بݨ ڳئی ہے۔ بس رووݨ والا ہی تھی، ہک ویݨ سݨو قبولیت والا، ہر رکھ عبادت کرے تے پنوں آل محمد دے دروازے توں خیرات۔ اس علاقے دے نرم دل ماتمی، ہک منزل آئی ہے، بیمار دی ڈھا نکلی ہے، رو کے آہدن، پھپھی اماں، سکینہ تیرے کول ہے؟ فرمایا، نہ۔ اصغر دی اماں، معصومہ تیرے کول ہے؟ فرمایا، نہ۔ بیمار دی ڈھا نکلی ہے، رو کے فرمیندن، ظالمو، محمل روکو، میݙی بھیݨ رہ ڳئی ہے۔ ہݨ کوئی امیر بندہ جیڑھا ویݨ نہیں پیا کریندا، میݙی بھیݨ رہ ڳئی ہے۔ قبلہ شاہ جی، ایہو جملہ ملتان میں شاہ گردیز پیا پڑھدے ہیں۔ ہک بزرگ پٹیندا ہویا اٹھے، آہدے، مختار ثقفی، انج نہ آکھ، بیمار ایں نہ آکھیا ہوسی محمل روکو، میݙی بھیݨ رہ ڳئی ہے، بیمار آکھیا ہوسی محمل روکو، ساݙی غیرت جھݨ ڳئی ہے۔ مرحبا بھئی، مرحبا بھئی، حق ادا کر ݙتے نے بھئی، عزاداری دا کوئی غم نہ ݙیکھو، اس علاقے دے نرم دل ماتمی ہو۔ بس رووݨ والے، مولا فرمیندن، ظالمو محمل روکو۔ اے آہدن ساݙے کول اتنا وقت نہیں۔ علی دی دھی کوں جلال آیا ہے۔ بی بی the آواز آندی ہے، او حیوانو، اولی الامر دی دھی ہو کے امر پئی ݙیندی ہاں، رک ونڄو۔ دھیاں بھیݨاں والا، ایݙی غریب نہیں علی دی دھی۔ بی بی the حکم ݙیوݨ ہا یا سارے حیواناں دیاں گوݙیاں زمین تے لڳ ڳئی ہے۔ اپݨی ٻولی اچ آہدن، بی بی اوں ویلے آکھئی جݙاں شام نیڑے آ ڳئی ہے۔ بی بی اوں ویلے آکھیا نا جݙاں کربلا توں ٹردی پئی ہاویں۔ مولا فرمیندن، میݙے زیور لہاؤ، میں ونڄ کے بھیݨ کوں گھن آنداں۔ اس علاقے دے نرم دل عزادارو، آہدن، نہ، توں بیمار ہیں، ساݙے کول اتنا وقت نہیں، اساں تیݙے زنجیر نہیں لہا سڳدے، اساں اپݨا سپاہی بھیڄینے ہیں جیڑھا ونڄ کے تیݙی بھیݨ کوں گھن آسی۔ نرم دل عزادارو، دو روایات ہن اتھاں، دو۔ ہک روایت زجر ابن قیس کوں بھیڄا نے، دوسری روایت اوکوں بھیڄا نے جیندیاں جھݨکاں دی شام غریباں دی ݙری ہوئی ہے۔ جیڑھے سمجھن چھوٹیاں دھیاں والے انہاں ہے کیتی ہے، جیڑھے نہیں سمجھے پچھݨا ہی تاں سید سجاد توں پچھ۔ قبلہ جی جے اجازت ݙیو، معصومہ سیݨ دی مظلومیت جملہ آکھاں۔ میݙے رت رووݨ والے امام فرمیندن، ہک موقع آیا میݙے دامن کوں چھکی آئی ہے، معافی ݙیوائے اللہ دے ناں تے۔ سرکار فرمیندن، میں جو مڑ کے ݙٹھے نا، میں کیا ݙیہداں، میݙی 4 سالہ بھیݨ ہے، رت وہندی پئی ہے۔ اس جملے تے رووݨ نہ آوی، گناہ دی معافی منگے، رت وہندی پئی ہے، رو رو کے آہدی ہے، یا اخی قل لشمر أن لا یضرب السوط علی وجہی۔ رو کے آہدی ہے، سجاد، کربلا توں گھن کے ایں مقام تئیں اے بے غیرت میݙی کنڈ تے مریندا آیا ہے تے میں صبر کریندی آئی ہاں۔ سجاد، ایں بے غیرت کوں آکھ میݙی کنڈ تے مارے، میݙے منہ تے تاں نہ مارے۔ یا زہرا، کرلاؤ یار، کرلاؤ یار، جیویں بتول سیݨ چاہندی ہے۔ میں لکھ دفعہ آہداں، میں لکھ دفعہ آہداں، بے غیرت کوں آکھ میݙی کنڈ تے بے شک مارے، میݙے منہ تے تاں نہ مارے۔ بس رووݨ والے، حمید ابن مسلم روایت کریندے، آہدے میں ݙیہدا پیا ہم، میݙے دل اچ رحم پیدا ہویا ہے۔ اپݨے آپ کوں آہدے، حمید، قسمت پئی جاڳدی ہے، جنت سستی ہو ڳئی ہے۔ اپݨا گھوڑا بھڄا، متاں حسین دی دھی کوں بچا سڳدا ہوویں۔ رووݨ والا، حمید آہدے میں گھوڑا بھڄائے، میݙی بدنصیبی، میݙے پہنچݨ توں پہلے شمر پہنچ ڳیا۔ ہݨ پنی تے پن سڳدے ہو، زندگی موت دا پتہ کوئی نہیں۔ اے آہدا ہے جݙاں میں پہنچاں، اے جملہ آکھا، میں لکھ دفعہ آکھ، جی بھائی جان، لکھ دفعہ آکھ ݙینا، اللہ پرسہ قبول فرماوے۔ حمید آہدے میری بدنصیبی، میݙے پہنچݨ توں پہلے شمر پہنچ ڳیا۔ او چھوٹیاں دھیاں والے، ہݨ میرے کول لفظ کوئی نہیں۔ اشارہ میں کرݨے، ویݨ تساں کرݨے نا۔ او چھوٹیاں دھیاں والا، حمید آہدے جݙاں میں پہنچاں، میݙیاں اکھاں نہ ہوون نا، او میں منظر نہ ݙیکھاں، میں کیا ݙیہداں، شمر دا ہتھ ایاں، سکینہ دے ہتھ ایاں، رو رو کے آہدی اے ظالم نہ مار۔ یا زہرا، اجرکم علی اللہ، جی کراں۔ جی بابا جی، جی جوانو، جی قبلہ شاہ جی، اللہ والدہ محترمہ نوں صحت و سلامتی عطا فرماوے۔ میں جو نوکر لکھ دفعہ آکھ ݙینا، رووݨ والا ماتم دار حمید آہدے اکھاں نہ ہوون نا، میں منظر نہ ݙیکھاں، میں کیا ݙیہداں، شمر دا ہتھ ایاں، سکینہ دے ہتھ ایاں، رو رو کے آہدی اے ظالم نہ مار، او میں قافلے توں رہ ڳئی ہاں۔ واہ بھائی واہ، آخری جملے، آخری جملے، کوئی اکھ عبادت توں رہ نہ جائے۔ میں لکھ دفعہ آکھ ݙینا، حیاتی دراز جواناں دی، بس رووݨ والے ماتمیو۔ حمید آہدے، او بے حیا، شرم نہیں وی آندی؟ اپݨا ہتھ ہی ݙیکھ، معصومہ دے رخسار ہی ݙیکھ، چھوٹیاں دھیاں والا۔ حمید آہدے، جیویں ٻچی میری ڳل سݨی اے، جلدی دے نال دوڑ کے آئی اے، ہکل مار کے آہدی اے، چاچا، چاچا، منت لا، میکوں ماء ملا۔ یار کوئی امیر بندہ جیندا سینے تے ہتھ نہیں آیا، رو رو کے آہدی اے، چاچا، منت لا، میکوں ماء ملا۔ او چھوٹیاں دھیاں والا، حمید آہدے، نہ گھبرا، میں تیکوں ماء ہی ملینا، میں تیکوں بابا ہی ملینا۔ پنی خدارا ایں جملے تے، میں تیکوں سجاد ہی ملینا۔ کریسیں حسین دی دھی دا غیرت بھرا جملہ برداشت؟ حمید آہدے، آ میݙے گھوڑے تے چڑھ آ۔ یا زہرا، آ میݙے گھوڑے تے چڑھ آ۔ رووݨ والا حمید آہدے، ٻچی پہلے تاں کھڑی ہئی او، جیویں میں گھوڑے دا ناں چایا اے، چند قدم پچھاں تے ہٹ ڳئی اے، پرہاں منہ کر کے آہدی اے، کیویں ٻہواں؟ او میں سید زادی ہاں، او میں چھوٹی بتول ہاں، او میں حسین دی دھی۔ جی کراں، جی کراں، جی جوانو، جی بزرگو، جیڑھے ماتم کریندے پئے ہو، معافی منگ کے رو رو کے آہدی اے، کیویں ٻہواں؟ میں سید زادی ہاں، کیویں ٻہواں؟ میں چھوٹی بتول ہاں۔ بالکل آخری جملہ ہے، وعدہ کھا، میں لکھ دفعہ آکھ ݙینا، رو رو کے آہدی اے، کیویں ٻہواں؟ او میں چھوٹی بتول ہاں، کیویں ٻہواں؟ میں سید زادی ہاں۔ واہ بھائی واہ، حق ادا کیتا نے، حق ادا کیتا نے عزاداری دا۔ سارے مکاݨ دی نیت تے آئے ہو، زندگی موت دا پتہ کوئی نہیں۔ بالکل آخری جملہ، جے رووݨ نہ وی سر جھکا کر ونڄے ہو۔ حمید آہدے، معصومہ، تے وت بابے کوں کیویں ملسیں؟ میرا مولا میکوں معاف کریں، اے جملہ مورخین نہ لکھے نا، میں کݙاہیں نہ پڑھا ہا۔ وت بابے کوں کیویں ملسیں؟ رو کے آہدی اے، توں گھوڑے تے ٻہہ، او میں تیݙے گھوڑے دے نال ٹردی ہاں۔ رووݨ والا حمید گھوڑے تے آیا ہے، جیویں جیویں گھوڑے دے قدم تیز ہوندے ہن، حسین دی دھی کئی ویلے سڄے جھڑ ونڄے ہا، کئی ویلے کھٻے جھڑ ونڄے ہا۔ حمید آہدے، بابے کول نہیں ڳئی، ماں کول نہیں ڳئی، آہدے اتھاں آئی اے، جیڑھے گھوڑے دی گردن نال غازی دا سر۔ رو کے وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ پروردگار، روندیاں اکھاں دا واسطہ، دعا ہووݨی چاہیدی ہے نا جی۔ میݙا اللہ، معصوم فرمیندن، اگر روندیاں اکھاں نال دعا منگو، اللہ دعا رد نہیں کریندا۔ میݙا اللہ، تیکوں معصوماں دے زخمی رخساراں دا واسطہ، میݙا اللہ، تیکوں بی بی دے زخمی پیراں دا واسطہ، میݙا اللہ، تیکوں حسین دی دھی دے کناں توں جاری ہووݨ آلے خون دا واسطہ۔ واہ بھائی واہ، روندیاں اکھاں نال دعا منگو یار۔ چلو ہک جملہ آکھاں دعاواں دی قبولیت واسطے، جملہ ہے اوکھا۔ جے سادات معافی ݙیو، استاد العلماء قبلہ دا جملہ ہے، ایہا حسین دی دھی ہئی، یزید دا دربار آ، ہک شامی آیا، معافی ݙیوے، ݙیکھ کے آہدے، أيها الأمير، هب لي هذه الجارية، اے کمینہ دا یزید، کنیز وچینے۔ رووݨ آلا کنیز دا نام آیا ہے، بیمار دی رت ودھ ڳئی ہے۔ رو کے آہدن، شامیا کے خراب ہے۔ قرآن پڑھیا ہویا، آہدے پڑھیا ہویا۔ انما دی آیت پڑھیا ہویا، آہدے پڑھیا ہویا۔ قل لا أسألكم دی آیت پڑھیا ہویا، آہدے پڑھیا ہویا۔ رووݨ آلا شامی ݙیکھ کے آہدے، قیدیا، کیوں سماں آیتاں کھڑا پڑھدے؟ اے آیتاں تاں آل محمد دی شان دی ہن۔ آہدن، ساکوں سنڄاݨو، او اساں آل محمد ہیں، او ساݙے تے لڈ پئے ڳئی ہے۔ پروردگار، روندیاں اکھاں دا واسطہ، لمحات عبادت دے شمار فرما۔ مالک، جملہ مومنین و مومنات جیڑھے علیل ہن، صدقہ جناب معصومہ دی بیماری دا، صدقہ جناب زہرا بی بی دے زخمی پاسے دا، خاص کر مالک برادر ثقلین شاہ صاحب دی والدہ محترمہ کوں صحت کلی عطا فرما، قبلہ عابد شاہ صاحب کوں صحت و سلامتی نال طول عمر عطا فرما۔ مالک، دلاں دے راز ڄاݨݨ والی ذات ہے، جتنے خالی ہتھ تیرے عظیم دربار اچ بلند ہن، سب دے حاجات پورے فرما، حقیقی وارث دے ظہور اچ تعجیل فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم برحمتك يا أرحم الراحمين۔ إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔